سلام، خسته نباشید. امروز شنبه 13 اسفند ماه ساعت 23:45 زنجان به طرف میانه محدوده ماه نشان برف شروع شده کنه که بباره، شون انقدر بباره که 2-3 روز راه بسته بشن نتونیم بار بزنیم. حداقل یه امیدی داشته باشیم که گوشتاری نیست. ماشاءالله اینم یه روزیه دیگه، یه روزیه خدا داده، خدا میده بباره، یه باره بهتر.